بسم اللہ الرحمن الرحیم۔ اڄ پاکستان پیپلز پارٹی دا 54واں یوم تاسیس، ماشاءاللہ نویں پراݨے جوان ٻڈھے جیڑھے وی ہن، اڄ اپݨے فل جوش جذبے دے نال موجود ہن اور انہیں دا جذبہ دیدنی ہے۔ ایہو پیپلز پارٹی دا سرمایہ ہے، ایہا پیپلز پارٹی دی طاقت ہے کہ پیپلز پارٹی دا کارکن چاہے عمر دی جیڑھی وی حد اتے ہووے، اوندی طبیعت جتنا وی ناساز ہووے، لیکن اوندا اندر دا جذبہ ختم نہیں تھی سڳدا۔ اے اساکوں اساݙے شہید قائد ذوالفقار علی بھٹو صاحب نے جیڑھا درس ݙتے، اوندے بعد ساݙی شہید بی بی محترمہ بے نظیر بھٹو نے جیڑھا اوں درس کوں اڳوں ودھائے، اے اساں تساں دلاں دے وچ ہوندا ہی جذبہ ہے۔ اڄ ڈیرہ غازی خان دے وچ ماشاءاللہ اساکوں اللہ نے ہک ایجڑی اچھی قوت عطا کیتی ہے کہ اڄ پارٹی، پیپلز پارٹی ڈیرہ غازی خان دے وچ ولا اوویں بڑے جوش جذبے دے نال اجاگر تھیندی پئی ہے۔ سردار دوست محمد خان دی صورت دے وچ اڄ پیپلز پارٹی ڈیرہ غازی خان دے وچ ہک مضبوطی نال اڳوں ودھدی پئی ہے اور انشاءاللہ تعالیٰ اساکوں امید ہے کہ اساں تساں سارے دوستاں دی محنت دے نال مزید وی ساݙے کولوں اچھے اچھے امیدوار وی آسن، مضبوط بندے وی آسن۔ اساں تساں وی کارکناں وچوں کوئی نہ کوئی انشاءاللہ تعالیٰ ضرور مضبوط بݨسی۔ اساں اڄ تجدید عہد ہے۔ پاکستان پیپلز پارٹی 54 سال پہلے شہید ذوالفقار علی بھٹو نے جیڑھی پارٹی دی بنیاد رکھی ہے، اڄ اوکوں 54 سال تھی ڳئے۔ پاکستان دی تاریخ ہے جے واحد پارٹی ہے جیڑھی پہلے ݙینہہ کولوں گھن کے اڄ تک اپݨے ہوں جوش جذبے دے نال، ہوں طاقت دے نال قائم و دائم ہے۔ ایکوں جتنا وی قوتاں نے جیڑھے وی مقصد حربے استعمال کر کے اوکوں ختم کرݨ دی کوشش کیتی ہے، لیکن اللہ دی مہربانی دے نال اساں تساں سارے دوستیں دی، کارکنیں دی کاوش دے نال، محنت دے نال اڄ اے پارٹی اوویں دی اوویں زندہ جاوید ہے اور مضبوط ہے۔ اڄ اساں ہݨ تک اپݨی جتنا وی زندگی دے اساں اپݨے سال گزاری کھڑے ہیں، اڄ اساں صرف اپݨے نوجوان جیڑھے ساݙے ساتھی ہن، ہک پیغام ݙیندے ہیں کہ اساکوں جیڑھا شہید ذوالفقار علی بھٹو صاحب نے، شہید محترمہ بے نظیر بھٹو صاحب نے جیڑھا ساکوں اے سیاسی درس ݙے ڳئے ہن، اساں اوندے تے عمل کریندے ہوئے اڄ انہیں دے لخت جگر، بی بی دے جگر دا گوشہ، اساݙا تہاݙا نوجوان قائد اڄ بلاول بھٹو کوں ساکوں تہاݙی تے ساݙی ضرورت ہے۔ اڄ اساں بلاول بھٹو زرداری کوں مضبوط کرݨے اور انشاءاللہ تعالیٰ او ایں ملک دا مستقبل ہے۔ اساں تساں مزید، مزید، مزید محنت کرݨی ہے اوندے واسطے۔ انتھک محنت کرݨی ہے، لوگوں کوں پیغام ݙیوݨے، پاکستان پیپلز پارٹی دا پیغام ݙیوݨے، پاکستان پیپلز پارٹی کوں مضبوط کرݨے اور ایکوں کامیاب کرݨے انشاءاللہ آئندہ الیکشن دے وچ، اور آئندہ اللہ دے حکم دے نال پاکستان پیپلز پارٹی دی حکومت بݨسی انشاءاللہ تعالیٰ۔ تساں دوست سارے ہتھ کھڑا کر کے اے عہد کرو کہ اساں پاکستان پیپلز پارٹی دے ہر حوالے نال دوست رہسوں، محنتی کریسوں اور انہاں دے ساتھی رہسوں۔ بہت شکریہ، بہت مہربانی۔ وزیر اعظم بلاول، وزیر اعظم بلاول، وزیر اعظم، نعرہ بھٹو۔ میں خاص طور تے شبلی شبخیز غوری صاحب دا بہت زیادہ شکریہ ادا کریساں کہ پاکستان پیپلز پارٹی ڈیرہ غازی خان دے وچ جیڑھے وی نامساعد حالات دے وچ گزردی پئی ہے، پچھلے 5، 6، 4، 5 سالیں کولوں جس قسم دے وی حالات گزرے ہن، او اساں تساں لوگاں دے سارے دے سامݨے ہن۔ اڄ شبلی شبخیز غوری نے اے اپݨا ہک پروگرام بݨا کے اے ولا ساکوں تہاکوں کٹھا کیتے سی، لہذا اساں ایندے ٻہوں شکریہ ادا کریندے ہیں۔ بڑی مہربانی، شکریہ۔